Bonjour et bienvenue à tous. Si vous êtes nouveau sur la chaîne, n'oubliez pas de vous abonner. Et si vous avez une question, n'hésitez pas de la poser au niveau des commentaires. Dans la vidéo d'aujourd'hui, on va voir quelques exercices concernant le cours, les séismes et leur relation avec la tectonique des plaques. في فيديو اليوم سوف نرى مجموعة من التمارين الخاصة بدرس الزلازل وعلاقتها بتكتونية الصفائح. Exercice 1. Répondez aux questions en choisissant la bonne ou les bonnes réponses. أجب عن الأسئلة باختيار الجواب أو الأجوبة الصحيحة. Appareil qui enregistre les ondes sismiques. A. Foyer. B. Épicentre. C. Sismographe. الجهاز الذي يسجل الموجات الزلزالية. هل هو A. البؤرة. B. المركز السطحي أو C. مسجل الهزات. La bonne réponse est C. C'est le sismographe. مسجل الهزات. Le foyer d'un séisme A est le lieu de rupture de la roche. B est le lieu où les ondes sismiques arrivent en premier. C est localisé à la verticale de l'épicentre. بؤرة الزلزال هل هو A. مكان حدوث كسر على مستوى الصخرة. B. المكان الذي تصل إليه الموجات الزلزالية في الأول. أو C. يوجد عموديا على المركز السطحي. Donc, les bonnes réponses sont A et C. بؤرة الزلزال le foyer هو أولا مكان اللي كتكون على مستواه كسر في الصخور. ثانيا يوجد عموديا على المركز السطحي. Lieu de la surface terrestre situé à la verticale du foyer. A. Foyer. B. Épicentre. Ou C. Sismographe. مكان على سطح الأرض يوجد عموديا على البؤرة. هل هو البؤرة، المركز السطحي، أو مسجل الهزات؟ طبعا الجواب الصحيح هو B. كما كنلاحظوا من خلال الصورة فالمركز السطحي هو المنطقة التي توجد على السطح وتوجد عموديا فوق بؤرة الزلزال. L'épicentre d'un séisme est A. Le point à l'origine d'un séisme. B. Le point à la surface de la Terre à la verticale du foyer. C. Le point de la surface où les dégâts sont les plus importants. المركز السطحي للزلزال هل هو A. المنطقة التي تعتبر مصدرا للزلزال. أو B. منطقة السطح التي توجد عموديا فوق البؤرة. أو C. المنطقة التي توجد على السطح والتي تحدث فيها أكبر الخسائر. الجواب الصحيح هو B و C. l'épicentre d'un séisme المركز السطحي للزلزال هو أولا نقطة السطح التي توجد عموديا فوق البؤرة. وثانيا هو المكان الذي يسجل فيه أكبر الخسائر. Un sismogramme est un appareil d'enregistrement des séismes, une vibration du sol ou un enregistrement des mouvements du sol. سجل الهزات le sismogramme هو سجل الهزات. واش هو A. جهاز يسجل الزلازل. أو B. هو اهتزازات للأرض. أو C. هو تسجيل لحركات الأرض. الجواب الصحيح هو C. le sismogramme أي سجل الهزات هو عبارة عن تسجيل لحركات الأرض. Les limites des plaques peuvent être repérées par A. La présence de nombreux volcans. B. La présence de nombreux séismes. Ou C. La présence de mer. من حدود الصفائح الصخرية نستطيع أن نحددها بوجود العديد من البراكين أو وجود العديد من الزلازل أو وجود البحار. الجواب الصحيح هو A و B.
حدود الصفائح دائما كنلقاو على مستواها العديد من البراكين والعديد من الزلازل. Exercice 2. Donner un nom. اعطي اسما أو سمي. Ondes sismiques qui apparaissent en premier sur les sismogrammes. شنو هي الموجات الزلزالية التي تظهر هي الأولى على سجل الهزات؟ Donc la bonne réponse est les ondes P. الموجات الزلزالية P هي أول موجات تسجل على سجل الهزات، تليها الموجات S ثم الموجات L. Appareil qui enregistre les ondes sismiques. ما هو اسم الجهاز الذي يسجل الموجات الزلزالية؟ طبعا la bonne réponse est le sismographe أي مسجل الهزات. Lieu de la surface terrestre situé à la verticale du foyer. إذا مكان على سطح الأرض يوجد عموديا فوق البؤرة. طبعا la bonne réponse est l'épicentre المركز السطحي. Enfoncement de la plaque océanique sous la plaque continentale. انغراز الصفيحة المحيطية تحت الصفيحة القارية. La bonne réponse est la subduction. ظاهرة الطمر اللي خلالها الصفيحة المحيطية اللي كتكون أكثر كثافة تنغرس تحت الصفيحة القارية الأقل كثافة. Exercice 3. Cherchez l'intrus. ابحث عن العنصر الدخيل. شو معنات هاد الأسئلة؟ وأننا كنعطيو مجموعة ديال الكلمات، كتكون وحدة من دوك الكلمات اللي كاينة معاهم ما كتنتميش للمجموعة، ما كايناش شي علاقة بينها وبين ديك الكلمات الأخرى. Zone de rapprochement, fosse océanique, dorsale, disparition de la lithosphère. La zone de rapprochement هي منطقة تقارب. fosse océanique حفرة محيطية. dorsale ذروة محيطية. disparition de la lithosphère اختفاء الغلاف الصخري. إذن كنلاحظ بأن الكلمة اللي ما كتنتميش للمجموعة هي لا دورسال الذروة، لأن كما كنعرفوا لا دورسال كتكون على مستوى منطقة تباعد وليس منطقة تقارب. فوس أوسيانيك الحفرة المحيطية كتكون في مناطق التقارب، وأيضا لا ديسباريسيون دو لا ليتوسفير اختفاء الغلاف الصخري تيكون في مناطق التقارب. إذن الجواب الصحيح هو دورسال. onde sismique, érosion, foyer, épicentre. الموجات الزلزالية، الحث، بؤرة ومركز سطحي. العنصر الداخلي لانترو اي ليغوزيون، ظاهرة الحث، إن ما عندهاش علاقة بالموجات الزلزالية والمركز السطحي وبؤرة الزلزال. Exercice 4. Le 20 octobre 1980, un violent séisme secoua le nord de l'Algérie. La carte suivante montre les intensités ressenties dans différentes villes. في 20 أكتوبر سنة 1980 زلزال عنيف ضرب شمال الجزائر. الخريطة التالية تبين مختلف الشدات التي تم تسجيلها بمختلف المدن. Donc la première question, qu'est-ce qu'un séisme? ما هو الزلزال؟ Un séisme est un tremblement de terre provoqué par la libération d'énergie accumulée en profondeur. الزلزال هو عبارة عن هزة أرضية يسببها تحرير الطاقة التي تجمعت في العمق. Deuxième question, qu'est-ce que l'intensité d'un séisme? ما هي شدة الزلزال؟ L'intensité est liée aux effets et dégâts provoqués par un séisme à un endroit donné. Par exemple, le ressenti des habitants, chute d'objets, etc. شدة الزلزال مرتبط بالتأثيرات والخسائر التي يخلفها الزلزال في منطقة معينة، مثلا ما يحسه السكان، تساقط الأشياء، ظهور شقوق إلى غير ذلك. Troisième question, comment mesure-t-on l'intensité d'un séisme? كيف نقوم بقياس شدة الزلزال؟ Il y a deux choses à faire. Premièrement, le recueil de témoignages, par exemple les enquêtes auprès de la population, et déterminer les dégâts produits à la surface. لتحديد شدة الزلزال أولا لدينا تصريحات الشهود، ولدينا أيضا les dégâts produits à la surface، أي تحديد مختلف الخسائر التي تظهر على السطح كظهور شقوق
سقوط المنازل إلى غير ذلك. 4. Quelle échelle sert de référence à l'intensité؟ إذن شنو هو السلم اللي من خلاله كنقومو بتحديد الشدة ديال الزلزال؟ C'est l'échelle MSK qui est graduée de 1 à 12. طبعا سلم MSK هو اللي كيتستعمل لتحديد شدة الزلزال، وهو ينطلق من الدرجة 1 إلى الدرجة 12. 5. Dresser la carte d'intensité du séisme en dessinant les lignes isoséistes sur la carte de l'Algérie. يعني يجب إنجاز خريطة الشدة الزلزالية لزلزال الجزائر من خلال رسم منحنيات الشدة على الخريطة. شنو هي لي زيزوزيست أو منحنيات الشدة؟ وعبارة عن خط يربط المناطق التي تم الشعور فيها بنفس شدة الزلزال. إذا خدينا مثلا الدرجة 2 فاحنا لقيناها في تيزي وزو، لغوات وتلسمان. دونك هاد 3 ديال المدن غنحاولو نربطوهم بخط. ثم لدينا مثلا منطقة أسيرة، سعيدة وهران أوران تم تسجيل 4. دونك غنحاول ناخدو القلم ونربطو المدن اللي فيها نفس الشدة بخط. La dernière question. Où est situé l'épicentre؟ إذن شنو هي المنطقة اللي كتمثل ليا المركز السطحي؟ كما شفنا سابقا فالمركز السطحي هي المنطقة اللي كتسجل فيها أكبر الخسائر، وبالتالي هي المنطقة اللي كتسجل فيها أكبر شدة. وفي هذه الحالة أكبر شدة اللي هي 8 تم تسجيلها في مدينة الأصنام. دونك l'épicentre هو الأصنام. Merci beaucoup pour votre attention. J'espère que vous avez bien compris et à la prochaine vidéo.